اڄ میں معاف نہیں کرݨا، اڄ میں نہیں چھوڑݨا، میں اپݨا قرضہ گھن کے رکھݨا ہے۔ 2 مہینے دا آ ڳیا، سال تھی ڳیا، اڄاں قرضہ معاف نہیں کرݨا۔ اڄ میں گھنݨ وینا، اڄ پکا گھن کے آساں، میں ایندا کم کریساں۔ مخلوق قرضہ تاں گھن ویندی ہے، پر ݙیوݨ واسطے بھل ویندی ہے۔ اڄ میں اینجھے بھلے ہوئے بندے دا کم کرانا میں۔ اڄ او کم کرساں، یاد رکھسی۔ یارا، مہنگائی اتنا ہے جو اساں مردے آئے، غربت دا دور ہے، کشے ساکوں نظر نہیں آندا۔ ماما، غربت دھی بھیݨ ہے، ایکوں جھلو۔ جھل جھل تھک پئے، ہݨ مزید نہیں جھلیندی ساݙے کولوں۔ بس پچھے ایندا کوئی حل کریندے ہیں، سارے سنگتی ٻیٹھے ہیں، بارے سوچیندے ہیں۔ ہاں۔ سویرے ولا ایندا رزلٹ کڈھدے ہیں۔ ہݨ کم کرݨا نہیں بس۔ کم نہیں کرݨا، بس غربت ہی ختم تھیسی، غربت ہی ختم۔ کیوں؟ غربت کوں غربت مریسی۔ غربت کوں غربت مریسی۔ ہݨ بس ڳݨ گھدی سے۔ کم نہیں کرݨا۔ غربت کوں غربت مریسی۔ اوکے۔ ماما بس غربت تیکوں کیا حال سݨاواں؟ کجھ بندے اینجھے بے غیرت ہن، نہ ݙو چار کوں ݙیندن، نہ کوئی محفل کوں ݙیندن، آ کے قرضہ منگݨ پوندن۔ اینجھے بندے ہیں، پتہ کیا کرے، میکوں آپ ݙسا۔ ماما، انہاں دا قرضہ جیڑھا تاں انہاں پشتاں بݨا بݨا ݙیو۔ ڳالھ کوں سمجھ۔ لیکن کجھ شریف ہی ودن تاں ہے، جیڑھے مثلاً نہ آندن محفل، نہ ݙو چار بندے ہی ݙیندن، نہ پیسے منگدن، نہ کشے۔ ہتھوں میݙا ہک ایجھا سنگتی ودے تھیا۔ میں ایاں محفل وچ ٻیٹھا ہم تھیا نا پریشان، مجھے پیسے میں ݙیوݨے نو، میں یار کیا ہے؟ میں یار ایاں میکوں پریشانی، ہتھوں میکوں پیسے ݙتی ڳئے۔ ہاں، حلالی او حلالی ہے، او حلالی ہے۔ ہاں، اے جے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ ٹھیک ہے، میں فٹ ہوں۔ فٹ فاٹ، ہاں، اینجھے بندے ہیں۔ کوئی تعریف کرݨا ٻیٹھا، کوئی تعریف کرݨا ٻیٹھا۔ تعریف سݨی۔ اللہ پاک خیر کرے۔ سارے کوں میں بڑے اچھے بندے ہیں۔ میں سارے کوں ݙیندا، اے میرا قریبی دوست ہے، تو کجھ ہݨ ضرورت ہے تے ݙسو مسئلہ۔ ہاں، ایاں سنگت ہئی بڑی نے 2-4 ہزار روپے دے میں ہیڈ تے چکر لیندے آندے۔ کمال۔ واہ یار، واہ۔ تو تیرا جیڑھے ویلے دل آکھے ݙے ݙے، مسئلہ کیا ہے؟ میں بس ویندا پچھے والا مہربانی، مہربانی، مہربانی۔ ودا قرضہ اڳڑیندا ہے، کیویں چونا لائے میں، ہتھوں 2000 روپے ٻیا گھن ڳھدے۔ ادھار کے پیسے۔